ምሁር ንዓት ዓለም ንመደባትና ኣብ ደገቢ ኢንተርነት ኣብ ሃገርና ኤርትራ ሃገራት ምብራቕ ኣፍሪቃን ማእከላይ ምብራቕን ከዓ ብሳተላይት ቴሌቭዥን ኣለና ሚድያ ንመደባትና መዓልታዊ ትከታተሉ ዘለኹም ክቡራት ኤርትራውያንን ፈተውትን ዝኸበረ ሰላምታና ይብፃሕኩም። ሎሚ ኣብ ናይ ለውጢ ግዜ ኢና ዘለና። ስለዚ እነቕርበልኩም ዘለና ኣርእስታት ንኩነታት ሃገርና ኤርትራን ከባቢናን ብልክዕ ዝገልፁ ስለ ዝኾኑ ሸር ላይክ እናገበርኩም ናብ ኩሉ ንኽተባፅሕዎን ከምኡውን ትሕዝቶና ኣብ እዋኑ ንኽበፅሐኩም ሳብስክራይብ ብምግባር ስድራ ቤታዊ ተሳትፈኹም ኣይፈለየና። ሰናይ ምክትታል። ካብ ቀረባን ርሑቕን ንመደባትና ትከታተሉ ዘለኹም ክቡራት ሰማዕቲ ዳግማይ ሰላምታና የብፃሕኩም። ሎሚ ዕለት 12 ወር 12 2021 ዓመተ ምህረት እዩ። ነዚ ሰዓት እዚ ኮምፓስ ዝብል ሓድሽ መደብ ንጅምር ከም ዘለና ንሙሉእ ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥን ኣብ ወፃእን ከነበስር ንደሊ። ኮምፓስ ማእዝን ዝሕብር መሳርሒ እዩ። ምናልባት ብትግርኛ ቡሶላ ተባሂሉ ምፅዋዕ እዩ። ዝኾነ ይኹን ግን እቲ ቀንድን ወሳንን ሽሙ ብኮምፓስ ስለ ዝፍለጥ እዚ ኮምፓስ ኢልና ሓድሽ ኣርእሲ ወይ ሓድሽ ኣጀንዳ ሒዝና ንመፀሉ ዘለና ግዜ ከዓ ምስሉ ኩነታት ብምዝማድ ኣንፈትና ናበይ ገፁ ንምዃን እዩ። ከምዚ ቀደም ተጓዓዝቲ ክጓዓዙ ከለዉ ኮምፓስ ቅድሚ ምስርሑ ብኮኸብ ሰሜን እዮም ዝምእዘኑ ነይሮም። ኮኸብ ሰሜን ኩሉ ግዜ ዘይቅየር ኣብ ሓደ ቦታ ስለ ዝነብር ንዑ እንተዳርኢኻት መኣዝን ትፈልጥ እሞ ካልኦት ምብራቕን ምዕራብን ከዓ ከተመዛዘን ትኽእል። እምበኣር ሕጂ ኣብ ዘለናዮ ግዜ ኮምፓስ ክንብል ከለና እዚ መኣዝን ዝሕብር መሳርሒ እዩ። ብፍላይ ከዓ ኣብ ውሽጢ ሃገርና ዘሎ ህዝቢ ዝኾነ ይኹን ምንጪ ሓበሬታ ስለ ዘይብሉ ከምዚ ኣብ ደገ ዘለና ኣብ ኢንተርነት ኣትዩ ኣብ ፌስቡክ ኣትዩ ኣብ ዩቱብ ኣትዩ ዝረኽቦ ሓበሬታ እውን ስለ ዘይብሉ እዚ ኮምፓስ ዝብል ሓድሽ መደብ ኣለና ሚድያ ቲቪ ኣብ ውሽጢ ንዘሎ ህዝብና ብዙሕ ክጠቕሞ ከም ዝኽእል ንኣምን። ኣብ ውሽጢ ሃገርና ዘሎ ጥራይ ዘይኮነ ኣብ ከባቢ ኣፍሪቃ ዘሎ ህዝቢ እውን ብዙሕ ናይ ኢንተርነት ኣገልግሎት ዘይረክብ ብሳተላይት ቴሌቭዥን ኣለና ሚድያ ቲቪ ነዚ መደባት እዚ ክከታተለኹም ዝኽእልን ሓጋዚ ረዋሒ ወይ ሓጋዚ ጥቕሚ ክረክብ ከም ዝኽእል ካ ንኣምን። ኮምፓስ ከምዚ ንጠቕሶ ዘለና ምስ ህልው ኩነታት ሃገርና ኣንፈት ሃገርና ፖለቲካውን ወተሃደራውን ኣበይ ገጽ እዩ። እዚ 13 ኣዋርሒ ወሲዱ ዘሎ ኩናት ትግራይ ክሳብ ሕጂ ኣመዝጊቦ ዘሎ ዝተፈላለዩ ዓወታትን ጉዕዞን ኣንፈትን ናይ ህዝቢ ትግራይ ኣበይ ገጽ እዩ ወይ ብዓብኡ ትግጥም እቲ ጥምጥም ከመይ ዝኣመሰለ ቅርፂ ሒዙ ኣሎ ኢልና ምስሉ ኩነታት ዝዛመድ ዝኾነ ይኹን ቀመም ዘይተሓወሶ ሓበሬታ ናብ ሙሉእ ህዝቢ ኤርትራ ከነመሓላልፍ ኢና። ኣለና ሚድያ ቲቪ ብዝተኸኣለ መጠን ምንጭና ሓቂ ክኸውን ኩሉ ዝከኣለና ክንፅዕር ኢና። ካባኹም እንረኽቦም ሓበሬታን ተፈላለዩ ርእቶታትን ከዓ ኣዝዮም ሓገዝቲ ስለ ዝኾኑ ርእቶኹምን ነቕፌታኹምን ለባኹምን ፈይ ከተብለልና ካ በዛ ኣጋጣሚ እዚ ከነዘኻኽር ንደሊ። ኮምፓስ ልክዕ ከምዚ ሽሙ ዝገልፆ ዘሎ ኣንፈት ማለት እዩ። ንሕና ከም ኤርትራውያን መጠን ከዓ ኣብዚ እዋን እዚ ኣንፈትና ጠፊእና ኣሎ እንተበልና ምግናን ኣይኮነን። ኮምፓስ ኣብ ዘይብላ መርከብ ተሰቂልና ንኸይዳ ኣለና እንተበልና እውን ምግናን ኣይኮነን። ምክንያቱ ሃገርና ኤርትራ ዝተረፋ ነገር የብላን። ሃገርና ከይዓንበበ ዝሓረረት ሃገር እያ። ሃገርና ብሰንኪ እዚ ኣብ ማእከል ዓድሃሎ ዘሎ ጋኔን ዋህሚማ ተሪፋ ከም ዘላ ንሪኣ ዘለና ሃገር እያ። ሃገርና ፈሪሳ እያ። ባይታ ጥራይ ኣይኮነን ፈሪሱ፣ ፅርግያ ጥራይ ኣይኮነን ፈሪሱ፣ ሆስፒታል ወይ ዩኒቨርሲቲ ጥራይ ኣይኮነን ተዓፅዩ። ኩሉ ኣገልግሎትን መሰላትን ቅዋምን ካልእን
نهزبي أثرا زقبو نقرات بومولو تعاتي إزي حدا خابتي أسبقنا دفئنا كنزارة بلوس أنحنا قدام مغانغا كل خاتكم إرتراويان اتفلتو حكي كومباس سيلنبار أبن نغربوز لنا حدش مدب إزي مدب زي حفشاوي نا أكايدا نايزي أب تغرين إثيوبيان زلو كوينات زي ملكت كومون غانين عدالو ألون زبهال سراويتن من إسين كاود عصر شدش عمد كساود 7 عمد أبزوخينا زي أتيو وصلو زلو أبي قصنا نخيدا لنا زوخينات كان أبي قصي زقل زلو نزي زي ملكت كا أب سفالة لإيوان إتي ألو زبهال سنفلتتاوي وي ساينساوي تنتانتات كنغربينا كمزي أغد ما بلزولكو أبزي تنتانزي وي أب كومباس زخوني هون زو سخ كمم يلن كم زلوو كاب سفالة ليو ميدياتات ان رغبوم كاب وشتي ارتران زلو حبرتنا بان رغبو حبرتا او وشتي خال كبابيتات زلو ان رغبوم سفالة ليو منشتات تغيسنا اتي ازيو اغداسن واناون حبرتا نافزبنا كنغربنا كومباس مبار ما ازننا زحبر حدش ار اسيو ازي حدش مدبزي ابز غربا معالتات بوقعي كجمر مغانو نهزب ارترا كنبسر ندلي ابسو من كندي قزي إلنا حجيكوا خنزارب تزيك ألنا عقمتات اب قمتاتي ناقن ابسو من كابسلس قزي نلعلي كنقرب بوغانا بزا قات عمزي نمولو هزب ارترا كبسر ندلي مغنياتو إذن حجي اب عالم زلوا معكناتنا زياناتات كم نريان زلنا سمراو زيانا زبهالا لو ورحاو في السعميتا زبهالا لو عامت كودا كلها عامتاو في السعميتا زبهالا لو زوم عبيتي نايزيانا دلو تكالات او وشتت عصر تخلتي اوارح زنورو اقدستي ارسات النامسو ناف هزبي يغربوهم نهزبي قا مزها آخري هونو نتي حد حد اوان زحالفو زياناتات كا او خروخو يخيليو كمزي تغسكو زي سمناو زيانا زبهالون نابنت كابتن شوعات معالتن تداخل تسلستك زي سميعكا تا 4 معالتن دحر زي سماعكا افتي سمناوي مدب زياناتات ني عالم كتكيت كلها كل انتن ناي شوعات معالتي او اثرها بنت غريخا مبارح جي ألنا ميديا تي في ازي كومباس زبلار اسزي لكع نمولو سيلي ناي هاجرنان كبابينان زهيبيو مس كلو وتهدراون بوليتيكاون محبراون قطباون زمدناتات هاجرات ايرتران ايثيوبيان سودان صومال كلو قرن افريكا كومون ني قرن افريكا نهاجرنا نزخينا زصلو اهغراوي فصاميتاتون مسوت اساسيرو كقر موهانو بزا اغات امزي دقيمه كذا اخر دلي كومباس مبارلك حاده فولي مدب مسلو مدرخ ناي ارتراويان تزاميدو زخي زليو ازي كومباس زغا ننفس وكف ناتنا زملكت قداي سلزخونه نقوع زونا زملكت سلزخونه مزي قوع زي ازاميدنا ان رخبهم تغمتاتن حبريتاتاتن كل قزي ناب هزبنا كنبلو مخانا بزا قات امزخ نقلس ندلي اتق اندي اغالبونا اووشتي ارترا زلو هزبي ارترايو ازي هزبي زي زخونه يخون حبريتاي بلون اب سلمات ينبرالو الكتريك يبلون مبرهات يبلون ما يبلون مغبي يبلون مدهانيت يبلون اب ارترا يلن تراي انت تبهالون اوخلي ارترا انت اي تمثل تبهيلا عند حرت حاتيتا يلن سلازي ابتي يلن تراي زبهال دلو قانقوا وشت هاجرنا كومباس أجداسن وانا منترى كتس اوت مخانا زار السيزياء امنتنا زل عليو كمزي اغدما بلزبالكوها متحب باركم ازيو وسانيو مسكوم تزامي زخيد انفت ناي زخينات نابي قلت زخيد زلو لك بيشبوت كاب كل ميدياتات ان رخوهم حبريتاتات اتحكي نامولو هزبي ارتراخنا بصح مخانا دقيمنا كنقلس اندلي مبار كبرات كاوشتن كاب دقن كاب كربان كاب رحقن نزمة بازي تكاتاتلو زلهم كومباس ازي حدش مدب زيناتكم سلزغنه كتهبتموه كتحيلوه نقدمي تقصو خيط بغلو من قدي
ዝከኣለኩም ምትሕባር ንክትገብሩልና በዚ ኣጋጣሚ እዚ ደጊመ ክዘኻኽር ደሊ። ክሳብ ሕጂ ፅኒልኩም ስለ ዝሰማዕኩም ንከዓ ብልቢ ኣመስግን። ካልእ ግዜ ብተመሳሳሊ ትሕሶ ክሳብ ንረኸብ ከዓ ኣብዚ ዘለኹሞ ሰላም።